you with it, drop it. اسلام عليڪم حق موجود ساٿيو جيئن ته مان وقار علي اڄ ٻيهر توهان سان گڏ ٿيو آهيان هڪڙي نئين سوچ هڪڙي نئين تخليق سان سو اميد آهي ته اها ڪوشش توهان کي پسند ايندي هن ۾ شاعر چئي ٿو پريتم تنهنجي پريم نگر ۾ آسيس وٺڻ آيو آهيان پريتم تنهنجي پريم نگر ۾ آسيس وٺڻ آيو آهيان جيڪا پسجي پتوڙڻ سان سوئي آسيس وٺڻ آيو آهيان گهٽيون شهر جون سڀ لتاڙي ورق طلب جا سڀ ساڙي سائين گهٽيون شهر جون سڀ لتاڙي ورق طلب جا سڀ ساڙي پرين تنهنجي پاڙي آسيس وٺڻ آيو آهيان مقرر سائين مقرر. گهٽيون شهر جون سڀ لتاڙي، ورک طلب جا سڀ ساڙي، پرين تنهنجي پاڙي، آسيس وٺڻ آيو آهيان. مک ڏيکائي مهتاب، تنهنجو حسن ڏسان لاجواب. الله اڪبر. مک ڏيکائي مهتاب، تنهنجو حسن ڏسان لاجواب، عرض ڪيم هٽائي ڇڏ نقاب، آسيس وٺڻ آيو آهيان. مان بلڪل برابر کٽل. سر شاعر پنهنجي آخري مصرعي ۾ پنهنجي غلطي تسليم ڪري ٿو. شاعر چئي ٿو ته مان بلڪل برابر کٽل. تون سچي سراسر اٽل. مان بلڪل برابر کٽل، تون سچي سراسر اٽل، پرچ هاڻ وقار سان رٺل، آسيس وٺڻ آيو آهيان. شڪريه مهرباني thank you.